اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ جناب، تمام شعراء کرام، جملہ احباب نوں محمد وقاص پورنم دے محبتاں بھریا سلام۔ تمام سینئر شعراء کرام کولوں اجازت لیندے ہاں، چند منٹ دی حاضری۔ بھائی ارسلان ثانی صاحب، استاد رحمان ممک صاحب، کہ جے تیں پچھݨا صبر حسین دے، ونڄ کربل دے میدان توں پچھ۔ جے تیں پچھݨا صبر حسین دے، ونڄ کربل دے میدان توں پچھ۔ جیڑھی فرش توں عرش تے ونڄ گونجی، علی اکبر دی اذان توں پچھ۔ اور جیندے سہرے رل ڳئے مٹیاں وچ، توں حسن دے پتر جوان توں پچھ۔ جیڑھا چا نیزے تے پڑھیا ہا، ونڄ پورنم پاک قرآن توں پچھ۔ ݙوہڑا سماعت فرمیسو جی کہ زندگی وچ ہک واری ہوندے، کدی پیار دوبارہ نہیں ہوندا۔ بہت شکریہ۔ کہ زندگی وچ ہک واری ہوندے، کدی پیار دوبارہ نہیں ہوندا۔ جیڑھا دل دی نگری چا جاوے، کوئی اس توں پیارا نہیں ہوندا۔ او توں پورنم جان توں ودھ ڳئیں، کوئی ہور دلارا نہیں ہوندا۔ او تیتھوں وکھریاں سب کجھ ہو سڳدے، ہکا سڄݨ گزارا نہیں ہوندا۔ کہ جیڑھا پائے ڳل اچ پیار دا دھاڳا، کسے صورت تروڑ نہ ونڄے۔ میری چلی ہوئی کشتی سدھراں دی، ادھ راہ اچ ٻوڑ نہ ونڄے۔ تے نہیں چس ملاقات دی سائیاں دی، اوئے آ جے تائیں توڑ نہ ونڄے۔ تیرے باجھوں پورنم مر ویسی، اللہ واسطے چھوڑ نہ ونڄے۔ بہت شکریہ جناب۔ اکا کجھ نہ ہئی سڄݨ بلب جوڳا، انجے ساݙا غلط خیال ہئی۔ اور میں تاں سمجھیا ہکو ہک میرا اے، کہیں ہور دا او بھائیوال ہئی۔ ہائی شکل معصوم تے اندر دا کالا، اوئے ٹھڳ باز او بشر کمال ہئی۔ ہکا ناں دا پورنم میرا ہئی، وچ ہور کنہاں دے نال ہئی۔ کہ چلو نوکاں جھوکاں ہوندیاں ہن، پر پھٹݨ سواد نہیں ہوندا۔ چلو نوکاں جھوکاں ہوندیاں ہن، پر پھٹݨ سواد نہیں آندا۔ توں جو ݙاڈھا ہیں کر ودا کر سڳدا ہیں، مینوں کجھ تیرے بعد نہیں آندا۔ تے ہکا منکھ اے اندر نوں کھا ویسی، جو ویڑھا کرے نہ آباد نہیں آندا۔ کیویں من ونڄاں میں کہ او بندہ آہدے، مینوں پورنم یاد نہیں آندا۔ کہ دلا چوکھا تاݨ کے ویکھ لے، کیتی اس تیرے نال بھلائی نہیں۔ راہ ویندیاں کسے تے وسݨا پورنم، کم عقلی اے سڄݨ دنائی نہیں۔ تے کجھ آپ اندازی کر لیا کر، ایݙی گھاٹی ہجر دی پھاہی نہیں۔ بکھا رڄے تاں کئی کرتوت کریندا ہوئے، تینوں اتنی سمجھ وی کائی نہیں۔ آخری ݙوہڑا دوستو، کہ میرے گزرے سڄݨ وراگ بھلا کے، میں تے زور ازمائیاں کرداں۔ او تیرے بخت نوں ہور سلام ہن پورنم، تیرے بخت توں میں کیوں سڑداں؟ تے کیتی دید دا مطلب اے تاں نہیں جو میرے سامݨے توں ودا کھڑدا، میرے کل تائیں ٹکڑے کھا کھا کے دھر دھر اڄ میں پیا لڑداں۔ خوش خلقی نال گزار حیاتی، کوئی کم نہ ہووے تاں کے، ماڑے ڈھنگ زندگی وچ آندے رہندے ہن، سکھی دم نہ ہووے تاں کے۔ تے اساں اڄ نہیں کدݨ دے اجڑ ڳئے ہاں، اوئے تینوں غم نہ ہووے تاں کے، تیری محفل وچ تیرے لڳدے ٻہوں پورنم نہ ہووے تاں کے۔ والسلام۔